سەر هەمان پرس میوانمان دەبێت، گفتوگۆی زیاتری لەگەڵ دەکەین بۆ ئەوەی بزانین ڕاو بۆچوونی ئەوان چییە بێت لەسەر شەش مانگ تێپەڕین لە سەر شەڕی ڕووسیا ئۆکرانیایش. بەڕێز دکتۆر زێرەڤان بەرواری مامۆستای زانکۆ لە لەندەنەوە لەگەڵماندایە. مامۆستام کاتتان باش. لە شەش مانگ شەڕی ڕووسیا ئۆکرانیا، ڕووسیا ئۆکرانیا خۆیان زیانمەندی یەکەمن یان وڵاتانی ئەوروپا زیانمەندن؟ ببورە پرسیار نەهات ببورن. بەڵێ پرسیاری ئەوەم کرد شەش مانگ تێپەڕی بە سەر شەڕی نێوان ڕووسیا و ئۆکرانیا یاخود با بڵێین هێرشی ڕووسیا بۆ سەر ئۆکرانیا، ئێستا لەم نێوەندەدا کێ زیانمەندی یەکەمە؟ ئەو دوو وڵاتە خۆیان کە جەنگەکەیە لە نێوانیاندا ڕوویدا یان دەتوانین بڵێین وڵاتانی ئەوروپا زیانمەندن بەهۆی ئەو شەڕەی ئەوانەوە؟ بەلێ پێشەکی سوپاس بۆ vê derfetê. Bêguman şerê bo dirêjaya şeş heyvên çûyî şerê navbeyna her du dewletan de ez dişêm bijim heta her du dewletê ne serkeftin yan bijim her du dewlet zararmend in, her du dewlet Di vî şerê hene de ev armancê bi taybetî Rûsya ev armancê ku bo şerê hatîne danan negihiştine wan armancê bi hestê hate kirin bi taybetî şerekê sinûrdarkirî di fetreka ya zemeniya kurt de dişitin kontrola Ukrayna ket û bi taybetî guherîna sîstemê siyasî li Ukrayna. Teban ev armanca hene heta nûke Rûsya neşiya cêbicê bike tenanet ji bilî vê çendê jî neşiya hindek armancê stratejiyên heta kurdxweyan jî cêbicê biketin. Ev e heke tu behsê dewleta Rûsya bikê ku vê prosesa leşkerî rabû beramber de ekîd Ukrayna pêşbînî hate kirin ku Ukrayna di xîlalê mudeyekî zemenî kurt de yanî di qonaxeke kurt de dê neşêtin bergiriya leşkerî beramber Rûsya bigirî tu dê bîte sedemên dê ku Rûsya ku Ukrayna serbixwebûna xwe ji dest bide bes eva henê dîsa dirust nebû çunke blokê Rojava bi şikleke rastexwe ser yarmetiya Ukrayna diket û hewlên cidî den ku ev şere bihête bikarînan wekî xaleka lewazkirina Rûsya di vê qonaxê de qonaxa dahatî de. Bi teşê bi zêdetir bêjim Ukrayna bûye meydaneka tesfiyatê dewletî yanî siyaseta dewletî di reka Ukrayna de tête tesfiyekirin. بەڵێ تا ئێستا ئەم شەڕە نەیتوانی ڕووسیا لاواز بکات تا ئەم کاتە؟ بێگومان کارتێکردن سەر ڕووسیا کرین بەس نەگەیشتە وی ئاستی کو تو بێژی ڕووسیا یا لاواز بوو یان ژی کو ڕووسیا بەرەف شکستنێ ڤە چیتن حەتا ئەڤروکە کارتێکردنێ یێ سنووردارکری سەر ڕووسیا کرینە ڕووسیا حەتا ئەڤروکە ئابوورێ ڕووسیایی سەر پێت خو ڕاستیایە ژ بەرندە ئەم نەشێن بێژین کو ڕاستەوخۆ ئەڤی شەڕی کارتێکردنەکە هۆسا ڕووسیا کری کو ڕووسیا تووشی شکستنەکێ بی چ شکستنا سیاسی بیت یان ئابووری بیت یان حەتای ئاسایشێ بیت بەر هندە دشێن بێژم ڕووسیا حەتا کەشیای بەرگیریە حەتا بواری ئابووری دا بکەت و بەردەوامیە بدەتە ڤێ پرۆسێسە لەشکەری و پێشبینی وەکی مە بەحس کەی تاتە کرن پێش ڕێکە شێوازێکی کورتتر دیمای کات با بەس حەتا ئەڤریکە بەردەوامە و تەبعەن ئەڤە هەند وەکی بەحس کەی زڤریتە ڤە بۆ هندەک یاریێن هەرێمی و دەولەتی ڤی شەڕێ یانی دە تێنە جێبەجێ کرن ئەڤریکە نەک تنێ شەرت نابەینا ڕووسیا و ئوکرانیا دا و ئینەما شەرت نابەینا ڕووسیا و بلوکێ ڕوژئاڤا هەمیە دایە. بلوکێ ڕوژئاڤا حەتا ئەڤروکە ژی بریتانیا و ئەمریکا جارەکا دی یارمەتیێن ئابووری و یارمەتیێت یێت لەشکەری جارەکا دی ڕاگەهاندنە بۆ ئوکرانیا و هەوڵێن جدی تێنە دان کو بەری زڤستانا داهاتی ئوکرانیا بشێتن هندەک پرۆسێسên لەشکەریێت یێت دژبەر بکار بین نەک تنێ بەرەڤانی کردنێ و ئینەما دژبەر ئەڤروکە ئەمریکا و بریتانیا سەر ڤێ چەند هەنێ شووت کەت پێخەمەت هندێ بشێتن کارتێکردنەکە ڕاستەوخۆ یا لەشکەری یا ڕووسیا. ئەگەر بە کورتی وەڵام بەیتەوە سوپاست دەکەم. چاوەڕێ دەکرێت ئەم شەڕە چەند شەش مانگیکی دیکەش بەردەوام بێت یان پرسی دروستبوونی شەڕ و کۆتاییهێنانی شەڕ و ڕێککەوتن هەندێ جار ئانوساتێکە و دەست پێکا؟ بەلێ تەبعەن پێشبینی وسا تێنە کرن هەگەر هات و حەتا زڤستانا داهاتی ئەف شەڕە بەردەوامی بدەێ بێگومان دێ ڤەکێشیت حەتا ساڵا داهاتی. ئەف ئەف سێ هەیڤێ داهاتی سێ هەیڤێن گەلەکێن یێ حەساسن بۆ هەردوو تەڕەف ئەگەر هەردوو تەڕەف بشێن بەرگیری بکەن تایبەتی هاتنا زڤستانێ هەردوو دەولەتێن یێ محاولێ جدی بکەن بشێن کۆنترۆڵ لەشکەری بەرفرەتر لێ بکەن بشێن ئارمانجێت خو دەست ڤێ بخەن تەبعەن زیاتر زڤریتەوە بۆ بۆ قۆناخا داهاتی زڤستان دێ دێ تەحدیدا مەسارێ ڤی شەڕێ هەنێ کەتن. بەڵێ بەڕێز دکتۆر زێرەڤان بەرواری مامۆستای زانکۆ لە لەندەنەوە لەگەڵماندا بووی، سوپاس بۆ کاتەی بە ئێمەتان دا.